علمتنا إنك أنت العليم الحكيم. والله أعلم. أم هاتبون آيتا بلين آيتا چندا آيتا آيتا حفته نفسه أم هاتبون ودري يلي والله يانا والله أعلم دوست مرة سعيد حتى فكيف إذا لم يعلم أو إذا كنا مصري سكني أم شو إدري دوام كان مالي رب العالمين سورة كهف أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سورة كهف آية حفته إذا وهاد بيجا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرى. Hazreti Khidr ji Hazreti Musa rad beje şiva eştarad bejim tunik ari mra idare ki ji tu beje na az illa wara bele ku tu wari a qala fa in ittaba'tani agar tu bi tabi'i mi ji bi şartiye fala tas anni an şey tu haqi tu tishtaki da jim na persa hatta uhdisa laka min zikra hatta ku az bahsa u iştara bakam hatta ez mebejim komen çıma falan çıkırıya tönü çıma tekircimin ne fırsa yani kuri e fela teselenni min nuni sakile fıcatı yakundun yani Aişe ma'na ve dedi ki fe min şartı ittiba'ike li şartıke şartı kutubi tabi'i min ol payimin veri mitaqib biki jubuytu jumin ilmihim biki ebe şartı vi enneke idha ra'eyte vakti kutadi وقتك تدي مني شيئا تشتكي جمدي كو مخالفا لما عندك مخالفا جبنا تشتي بترا او زانينا تا علم بترا كو علم ظاهرية وتشتكي جمد في دربو آتي تشوابكي وقد علمت انه صحيح وتقل كو تزاني كو افيا راس لجد كمشكي يعني از انسانك كو تشتكي بأمر خدا بك منينة إلا أنه خفي عليك وجه صحته فقط وجه صحته ويشترى خفية يعني في الواقع تظنك أتشتكي خير صحيح هناك أنجا كنت شما أبيت شي تكرن يعني وجه صحته ويشي أزنابين أو كنت يشترى خفي به وفهميته وأنكرته ووسط وري حدته او تو بیت شتی انکار بکی فی نفسی که ده دلی خدا ایجا آجا شرطی وی چی بو؟ ملی گو چی؟ گو فمین شرط اتباعی که شرطی وی ال الا تفاتحنی بسؤالی یعنی الا تبدعنی بسؤالی گره دست بیکرنا تب بپرساوی تنوی چما تاوا ولا تراجعنی فی او تو مراجعات بالمباجینه کی نوی کت شما فی نفسی حتى اكون انا الفاتح عليك حتى از مثلا اشترى بكم امر فلان دري فلان شتيكر اجبو فلان شت از صابيج ميجم تدري خدا قال بيا بيني ونمش وهذا هو من آداب المتعلم مع العالم والمتبوع مع التابع ابي اج آداب يعني سوختك اي ج آداب طالب اي ج آداب öğrenciye به خوجه قرآن به اوی که بده به تابعی وی یعنی تابع مطبوع قرآن و متعلم جی به عالم را وقتی که بخوزه جی تشتکی هم بکه یا وی تعقیم بکه گره یعنی تسلیمیتا متقه به گره خود تام تسلیم بکه جی را و وقع عین مرید مرید دادی ها مرید به شیخ بیجه چه یعنی اموله و نظام بیجه دیمه که حکمت کیته دهی تسلیمیتا متقه بیا گره خود تسلیم بکه مالی فانطلقا امر هذا الكتب كيماسيكي ما رجاكي جمه يا سيد لرا الاخيره قط تمام فانطلقا حتى اذا ركب في السفينه امر هذا الكتب الكتب حتى سوار بنتس ساحل دنيزي حتى لجميه دجرن ولجميه سوار دم اتاب ايش وهر بجيب امر خدي حركتك يعني خدا امري حستي عيسى محله موسى كريا امي حزتي موسى كريه وج حزتي غدرج بوتيه وياك يا واب جيتاتي او واب كي تلعب جبالي خذ حركه كملي لجميك وبشتي سيارهم
A gharaqaha. Nave fa gharaqaha, debi gharaqaha. Yani fe nade beri çiki de akibi de hemen çoğa le gemiye siyar bune ne bune ve hemen rabiye gemiye kol kiriye na o sani biye. Kadere ki tüye çiye zaman ki derbas biye heja rabiye kol kiriye. Bide na ev gharaqa na ve cevaba izayji. İza rakiba bi safine di gharaqa qale. Ev qale ve cevabawi. Ev gharaqa azab sa rakiba. İza rakiba bi safine di o gharaqa ha qale e gharaqa. Bene. Ako kol dike gemiye ev yajrad beçe e gharaqtaha. Dibit qaytu yani gemiye kol dike li tuğriq aleha. Şibuna ko ehli ezike gemiye tab kharq bimin. Yani niyeta te tüzi milleti tab bufat sini. Laqad ji'te şeyen imra azime. Yani tu çiteki mazın tu çiteki. Yani guna ki gerek mazın dike biya. Çavatu çavatu biya dike. Vakti ki Hazreti Musa jira vusad beje kâle hemen biyet kebira bi biyet kebira bi dibeçe elem akul inneke len tastati'a ma'iyya sabra men deyip cikle de elem akul leke on var dedi elem akul nabe leka avci ayı fatakiye menneko ku tünnikari bimra sabir biki tünnikari müştari ne kutu Fantalaka Hevale ki Dengi evkavite sanki amele fadile valla bir gire başladı be. Evet. Vay girt. Beli Fantalaka Evana derketin ala sahil bahri derketin kenari bahri yatlubani es-sefinete Evana talaba gemiye dikirin kule suvarin Felema rakiba vakti ku suvar mulli gemiye kale Dibi ehluha قال ehluha yani ehli sefini gotun huma min el-lususi evana durub edizabuan khe evana durub edizabuan khe be kesin ne ehli van varu vatanane kes o naz nake evan her diya biten ilbe çole çitkin yani ne normal adeti ku çıka çubin müşteriye ahlani bin müşteriye ku naz dikin vana garip bu ne evana şubha ku vana dizin kirine ve emeruhuma bil khuruci emri vantıken ve deri deri iş gemiye deri ama fekale sahibi sefineti huye gemiye de bir ara vücuhel enbiyayı de bir ez rüye peygamber adı bilindi vanda evana durubi peygamber adı vanda subhanallah ve qine arifu el khidre fehameluhuma bi gayri nevmi evana hasli khidre nas kirine ovi bi ücret su artken hak jenastine فلما لججوا يعني وقت كوفانا خنوخ كرن دنابا هيل دنزة دا يعني جمي كده نابا هيل دنزة أخذ الخدرو يعني فانا مشغول بون دي كده نابا دنزة بهب أكبر أخذ الخدرو الفأسة وفخرق السفينة حزت خدر دس جربه خد كه دبالتا دقيرة و دس بيد كه جمي يقول شواقد كه يا تصوير أوي بأن قلع لوحين من ألواحها مما يلي الماء راد كه بس مسمار مسمار أوي أجر فيديو وين شنه راد كه دحب لوحة جل لوحة جميع جالية آبدا آلية خورة ويدا وي آفتة كبيكي شوش بنا كو آفتة كبيكي بعد كه بلي فجعل موسى يسد الخلق بسيابية خلاص كه يكشف بله اوی دست بید که جلی خوب قصا دلوی سینوی داری و او بید که دبی برا قپاب و برا آف تیدا نه و یا قولو او دبیجه اغره قطالی تغریق اینا او ترابی قول دکی به گمیه جبونا که او گمی تب قصا بده آبیدا هر خوری تمامی اهلی وی بفتسن و قولی ای لی تغریق بشده جاتی خوندن و لی یغرق اهلوها جاتی خوندن ایجا من یک جه غرق يغرق يا وكفرح يفرح يجي يجي غرق يغرق يا او وكا غرق يغرق مثلا غرق يغرق وكا علم يعلم يا او اجا لي تغرق اجا اغرق يغرق يا اشي اما مثلا ولي يغرق الوا جبيكو مثلا جبيكو تبفط صيني الوي تمام اغرق
ولتغرق ليس أوجي متعددة أما ليغرق أهلها جبوا أهلي أو بخب فتصا أو أو شغل لازمية من غريقة إيش غريقة وأهلها أو شغل أهلي بدمنش مرفوع دب فاعل جيت شيئا إمرا دبيت تاني ميدان تشتكي قلك ما زندكي تشتكي سوشي جيرانة يعني أتيت شيئا عظيما من أمير الأمر إذا عظمه أمير الأمر يعني أبدور مهانة مزنة يعني عظمه أب أمري هاني قلك مزنة أجي إذا شيئا إمرا تا أمريكي قلك مزن أنا ميدانة تشتكي فر مزنة تشكي يعني وقع في جناكي مزنة يا يعني. إجا إمران بمعنى عظيمان تي قال نبي الشعر قوتيه داهية ده يا إدن إمران أب يعني فلاكت كيه ملي يعني فلاكت كيه شو فلاكت كي يعني دهشتك مزنة يعني ها داهية دهياء يعني دهشتك شو دهشتك كو فلاكتك مزنة إدن فلاكتك إمرا مزنة يعني ها دهشتك شو دهشت فلاكتك مزنة بل أول مرة إمرا يعني عظيم قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا وقتی که حضرت خضر که بیراوی که تا سوز داشت مرا گره تو لتشتکی من احتراز نکی تو خود تسلیم بکی به تسلیمیت که مطلق هم بی شرط تو هاتوی بمرا ایوائی تا جارع اووده تا احتراز کرد حضرت موسی دست پید کرد بیچه دبی تو مؤاخذه نکه تو من عطابال من نکه تو من سجدامیش نکه به سبب چه بیما نسی تو یعنی طبيعي او ما بمعنى الذي جاء بالذي نسيته ويتشتكو مش بيلا كريه نسيته هو او شا يعني ضميره كالصلي الراجيبه الموصوله فاهم محذوفه يا او جي ما بمعنى شيء او ما موصوفه جيراد ميجن بما يعني بشيء كنسيته تشتكو من مش بيلا كريه يا جي ما مصدريه يعني بنسياني مش بيكرنا من تم ماخذ نك ولا ترهقني من امري عسرا او جبي امري من في دور مهاني يعني امري من دنك يعني ابي بها باتباعتك ازمه تابعته او مبوتي از ترى ورن ادشت تشتكيين بكم ابي فقيتيا منا بترى بس فقيتيت كما اشتت تشتكيين بكم تبي دور ما من نقرينا زورلاشت مش نكا متى رعت نكا من بختر مش نكا يعني ها ولا ترهقني من رعت نكا من أمري جبي دور ما من عسران سقندي ولا رق يعني ها تو سقندي شيكي عطاكو أز رعت بم أز سقل مش بم بخ مش بم جي وصا نكا يعني ها مالي بما نسيتو بلد جلي يبارا دنج هي سقندي كي دنج تي ألو ألو يا كيف دنجي خب كتنا إيه تمام أم دوام ملي يا الله بما نسيت بالذي نسيته كما ما موصول به وهو اللي شيء عصفه نسيته دميرا كج موصول جملة صلاة راجبة الموصول به شيء عصفه ما نسيته أو بشيء نسيته كما موصول به أو بنسياني كما مظلية أراد يعني حس موسى ده برضه شد غوزه انه نسي وصيته دبي وي وصيته كنت كربو ومن جي قبول كربو مو يجبي لك ولا مؤاخذ على الناصي انسان قلت شكي جبي لك روجي اخو جي بخو ناي مؤاخذ كنا او يا ويات في دي شد غوزه بشان اخرج الكلام في معرض النهي خبردان ادار دخاء دي جي عرس كنا في نهي دا نقول نهي بكي بلا تؤاخذني عن المؤاخذة من اخرج عن المؤاخذة بالنسياني جبير كرني يعني دردغة كلام التينة أو كجبير كرني نكو جبير كريا أما أو يعني التينة يعني التينة جحاس لموسى ردبي يعني ولو إنسان كو جبير بك أو تشوف كرني مواخذة كرني ها يوهمه دده وهم كرني أنه قد نسي كجبير كريا ليبسط عزره في الإنكار
Jiboyko de inkar eda, de inkar eda karbe özrevi daha geniş be karbe özrevi daha ferebeke jihazati Hıdır'a. Yani tine tine ve gotina hu ve inkara ku inkar kiriye liser Hazreti Hıdır awi deke aşama nisyane. Deke aşama nisyane jibuna ku özrevi daha betir vera kabul kirasın ne kuş bina kiriye. İja vısa veka susa jibir kirine de deke susa jibir kirine de deke jibuna kelami debe bebal عدم مؤاخذه ده ابي انا بيجي شغل يعني دبردا دبردا دخوزه يعني ايما ان بدش بيركرن ايما ان بدا يعني بدا بدا ايما كريم بارش بيركرن ما نكوش بيركري اه نكوش بيركري ابي انا بيجي يعني وكا مثلا حضره ابراهيم يعني نا غوزا فراجب كي حاشا خل فراق راسك خش فراس دم حافظه كريم او دخوزه كعيشي خشي بخو بجينا هدف اخو Ama cagoji bir cibine. Aniye tavibi. Evet yani ha. Meli. Meli. Ve ve bin ma'a. Min ma'aridil kelami. Ev ya. Ji kelami ma'aride. Yani evi. Evi ku. Usa. İmali mevde ev kirin. A elleti. Yani ta diye ev. Dibi. Dibi filan işte hani. Usa. Be ev dibece. Yani be imali de ifade kirin. A elleti yuttaqi bihel kezbu. Yani meri pe jivraqo pe dem hafaza kerim. O ma'a tavassuli ilel gharadi meri kod yine gharadi. Ez jivi ibarayı avaf amdikim. Yani hemal ki kutişteki farklı beje mira beje. Yani jit de tarafi yani je de aliye de aliye evke de haber daha. Yani usa yani haberdan ki usa imali şifreli dike dike na goza ferajib ke na goza ferajib ke on o de goza ku khubgine hedef a khoji ama ja khoji bjibine a çoğu mesela ve ana örnek dine de bek Hz. İbrahim beni ki kavli İbrahim hadi ukhti te bir ve ma vakti dar basker duan sure bereda ma ku Hz. İbrahim vakti şam mısri mülüke mısri yani bir çap bile ka Hz. İbrahim de kebe bir çap bile ka kebe dile vet kebe ki ایجا هستی به این فرق دکت وی والا که از بیجن پیره کامنه نا با پیرام زوجه اوی می بکوشه جو پیره کام رام زوجه ایجا دبی از اجرا می خوش کامنه آن کار خوش کام رام زوجه اوش خدا جی نایله خدا جی را گوتیه این نایله می کدسته یو پیره کاتر به این دی راد بد وی خوش کامنه ای نکو فراد که دبرده خوش کامنه جی دینه یعنی او جی او جی وقع عینی معارض کلامه یعنی دولایلی ولارک دخوزه خب گینه هدف خو او خوش فراج محافظه و اینی سقیم یا جی مثلا وقتی جی پرسیم گوتن وره تو جی وره امهرن او که امهرن ای رو عیده که بایره مکمه گو اینی سقیم گو از نخوشم از نایم آجبون اکو هم پوتا بشکاندا ملی ابیا اوا او اراد بین نسیانی یعنی دخوزه بین نسیانی یعنی هستی موسا کوش به بیش بیل کرنه چه دوازه به ات ترکه ترکه یعنی انسان که تشکیش بیل آب که ترکه ها ایجاد یعنی دبی مجی بیل کریه یعنی معنی چیه؟ متر کریه یعنی او تشته که تجمره گوتیه نکو مش بیل کریه متر کریه یعنی کوش بیل کرن به معنی ترک کرنه آه مجی ترک کرنه مدرجه برده ای لا تو آخیزی ما ترک لا تؤاخذني بما نسيت يعني لا تؤاخذني بما تركت او تشاغي نسيه فعلوي يعني يعني معنوي تضمني يعني ضمن خدا بما نسيت ما تركت بيتي بل من وصيتك وصيتك اول مره كنت الك اول جمره وصيتك تقول وش تبقي جي من قالت تشنكي تشكي من نفسي طيب يا وصيتك المجمل ام وی وصیتت مترکی مما نسیت لا تؤاخذ مما نسیت یعنی لا تؤاخذ مما تركت من وصيتك او وصيتك تشرك مترکیه تن بمؤاخذه نه او يقال رهقه اذا غشيه لا ترهقني يعني لا تغشيني ت يعني ولا تغشيني يعني توصى
Gâşiye vallahu alem yani mana kö girtiye sere yani. He? Şıtı bir ava geliye bana. Ya ok je tefsir je müfessiri oktere. La turhiqni, la tuhşini. Te bir ava mana tıştaki. Nay bir ava. Cevapsın elebilir. لا ترهقني ولا تخشي اي ولا تخشيني عسرا من امري ها يعني وصا تمن تمن نترسينا يا وصا تو وصا نغرسر من غشا كو ملي شتي بيرا وجليا نبي ما عاد يقول مترشنك ما عاد يقول مترشنك الماء رهقة يقلمك جاهل olmak peşinde yetişmek yakalam لا ترهقني ولا تخشيني رهيق sarmak aptalım sarmak aslında ولا تخشيني غشية yani yusa we girdi yani ha وصا وي قابلاميش كت ارهقه يعني وي وصا وي قرد خدا وي قرد بلكي بوي معنى جي ادمتي رهق ادقك هيدا هيدا حفظي سسية نصر يرهقون ولا ترهقني ولا تخشيني ولا تحملني يعني تو تمن يكلمش نكا يا تو وصا باسقي المنكا ولا وي معناها وصا معناتك بني دبي لا تخشيني ولا تحملني يعني تو يكلمش من ابا او توصا باسقي لسر منك بني اشمي تشقمالا سوقما ها اشمي تشقمالا سوقما خشا راسته يعني تو باري من جيران نكا او تمن سقنتيه ندى سر منها بني ايجا عسران من امري يعني تو امري من وصا زورلغي در نخا او جي واتباعه اياه او امري حضرت موسى كو چبو دبي تو امري من زورلامش نكا او بوت اتباعه وي جي حسدي خدرا قدابو بايوي مبو تابعي وي او پیروی بی بول پیشو یعنی ولا تعسرنی آبنی اخشو معنی کرا ولا ترهقنی ولا تعسرنی یعنی تو زورلغی زعمتی نده سر من علی متابعتک ولا تعسر علی متابعتک یعنی پیرویتیات لسر من جمرا زحمت نکه پیرویتیات لسر من زحمت نکه كو از يعني البيت ورم تو توصى بكي كنت من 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 بدي بختر مشكرين من بدي عاجز كرين كو از بو يدفت تبرد مو سنك ويسرها علي رحت بك السلم بالاغضاء بالاغضاء غض بصره يعني görmezden gelmek yani كو çabe hoş mura bir ha evet ve terk el münakaşeti o münakaşe iş bir mura nek ben وقرئ جانت غوزم دنگ سليم على صالح دنگ من عبد المطلب هبالا ورا يعني تشتكي بغوزم ببيجن يا ياردم اكي بكن ات غوزم وقرئ عسرا عسرا بضمتين بد الضماج عسرا هاتي يقول بل فانطلقا حتى اذا لقيا غلاما فقتله دركتن بانا تكرار
حتى إذا لقي غلاما حتى لقي غلام كيف فقتله رابون وغلامي كشت يعني نكو وان هدي كشتا فقتله يعني حسدي خضر رابون كشتا ماله قال أقتلت نفسا زكية بخير نفسي حسدي ليش عشر أربعة حضرت موسى دبي تا قي كشتا نفسك زكيتان يعني معصومتان بغير ذنب يعني يكي باقج تميز بيقنا تكشي بغير نفسي يعني بغير أن بغير أن قتل نفسا فتقتص منه يا بيقو نفسك كشت بكو تجرى بقصاصية جيبسيني يعني أبيا بيقنا وتبدل يك قدن داجي أو كنكري يا مالي ندى يقشتني بل لقد جئت شيئا نكرا تا تشتكي منكر تشتكي غير مشروع تا كراني ميداني يعني. قال لسك كبيراوي ألم أقل من الجارة دني جيراغو ألم أقل إنك لن تستطيع معي دري منكو منكو تنكاري من مرة نکاری مرا صبر بکی ایجاد بردا وکا هن کیجی دجدینه من نگوژ ترات نکاری مرا ابنی من نگوژ ترات نکار اولکه ایجاد جبونا یعنی هن کی ج آدن ج زتره یعنی اندی وکا به بس یا مشترکو گرت خبر ندیش من دیست خبر دی اولکه زیده کر جبر کو ابیات تکرار اعتراض خو دوام کن معنی فقتله قيل كان قتله فتل عنقه قيل قوتيه مدبو فتله يعني اواستي والهب باضه اجا مل ابا تركي نهر دبي وصب بنك كليستيوي ويفطصنيه وقيل ضرب براس الحائطه سليم الديوار خستيه او ويكشتيه وعن صعيد بن جبير ادرجعه ثم ذبحه بالسكين والعرض دريش كريا وكريش الجكريا فإن قلت أجبت بجي لما قيل حتى إذا ركب في السفينة غرقها بغير فاي وحتى إذا لقي غلاما فقتله بالفاي شما تفان هير ديلا يعني مثلا اشتوي فعلي فعلا دي دياكو تي دي أبا لقي غلاما دا فقتله فيرسلي هي وأبا ركبا في السفينة غرقها بفاي ايش خو مثلا جمانا قول جميع سيار بونا ونبونا هما دس فكرنا جميع قول كنا نينا يعني وتعقيب لو يدر دا تنبيا لو ما فيتنا ايجا شوابانا لقاي صبية بونا نبونا بكشتيا افدلا تعقيب هيا لو ما فيت بيا هيا انا بيجاش خو قلت ازي بيجم جعل غرقها جزاء للشرطي مني يعني ما قلتش اذا ركيبا في السفينة دي غرقها ركبا غرقها يعني ابهر دو جي فعل شرطا اذا ركبا وغرقها ابهر دو جي فعل شرطا لا جعل غرقها جزاء للشرط كريه جزاء الشرط اذا ركبا في السفينة دي غرقها وقتك السؤال والجميع جميع يقول كريه ابهر كريه جزاء الشرط اما وجعل قتله من جملة الشرط معطوفا عليه حتى اذا لقي غلاما فقتله وقال او قال جزاء الشرط والجزاء قال أقتلته جزاء الشرط قال أقتلته لما لسر بلي لسر فقتلو في هاتية لسر فقتلو في هاتية لسر وين هاتية إجا فإن قلت فلما خولف بينهما شما دي كده فيه دي كده فيه تنه قلت لأن خرق السفينة لم يتعقب الركوبة شوال جميع سيار بيها من قل كرنا جميع شينا بيها أما وقد تعقب القتل لقاء الغلامي أما يعني وقد تعقب القتل لقاء الغلامي يعني وقد تعقب لقاء الغلامي القتل أصلا كان بوطيا وقد تعقب القتل لقاء الغلامي يعني لقي لقابنا صبي هما لعقيبه وده كشتن شبيه شو لقيبون هما بيقدين كشتيه أو ده وده تعقب هيا لما في السرياتيه أما دسواربونا جميع ده هما نقول كرنا جميع تنبيه وقرئ زاكية و زكيتان هر جاتنا اجا هنگا قوتيه زاكيتان بمعنى
Yani evi ku yani kat günah ne kiliye. O zekiyeten ji evi ku günah kiliye tövbe kiliye. Hem de o sabotiye. Ahem maher duji kiliyat hene ya. Ve hiye et tahiretu ev nefsaku tahire mine zunubi. İmma tahire, imma li enna tahiretun indahu. Yani liba uvi tahire. Çünkü evi ku yitkuşa yani liba, pardon. Liba Hazreti Musa tahire. Şuma, liyendehu lem yaraha kad eznebe. Bu ne dedi ki güne kikiriye? O ve ka yani evi ve insan ev be sucu be güne me ne dedi güne kikir tura büyüt kuşi? Ve imma li enna sagiretun yaşı küçük biye sabi biye henat ye haddi ku güne sere verne hasabe. Balık ne bu biye yani? Lem tablogil hinse yani lem tablogil bluğe. Ne geçti haddi bluğe. Böyle. Bi gayri nefsin yani lem taktul nefsen feyuktesse minha. أبي نفسك نكشت بو حتى كنت رابي خصاصية تجيب الصيني ماني وعن ابن عباس أن النجدة الحرورية مربكية حروري جي قولك جي خوارجي أنا جي خوارجي أنا أبي مربي جي يك جوان كتب إليه يعني إلي ابن عباس وسأله مش حي ابن عباس تبرسه كيف جاز قتله يعني كيف جاز لي خضر عليه السلام أن يقتل الولد الأولاد وضحالك وقد نهى رسول الله صلى الله عليه وسلم عن قتل ولداني فيا مسلم قوتي زاروك نايم كشتني تشرط إذا يعني حق كشتني حق وامتنا إجا كشتني في غمرة وقوتي شو جائزة خضر قرابة بالصبي مكجة فكتب إليه ابن عباس يعني إلى النجدة الحروري نلبسين بالبا دبتشل إن علمت من حال الولداني مثل يعني ما مثل ما علمه عالم موسى فلك أن تقتله. أجر كنت حال زاروك بزامي وكي وكي ح وكي زانينا أو عالمه وخدنا بموسى رابيه تشكال زاروك بوش. تحالي وموسى ناس بكي يعني أوي علمي لدني ترى هبة لعلمي جعلمي غيبة تحالي زاروك ببيني تشكال يومش. شكرا بس. نكرًا وقري أبي ضمتين نكرًا وهو المنكر منكر يعني تشتكي منكر عن يميلان وقيل النكر أقل من الإمر هان يعني إمر جي تشتكي منكر أما نكر جوي هنكي بشكترة إيكو بشكتر به يعني قي كشتنا صبي جو قول كرنا جميع بشكترة دبئة شما لأن قتل نفس واحدة لبزرا تمام يعني او ابا بري وقتك جميع قلت كي ولقد جئت شيئا امرا اجا وقتك صبيه كوش قلت لقد جئت شيئا نكرا ادبي نكر بتشكي جي امري يعني منكرتي اي بتشكتره ادبي شما نبي لان قتل نفس واحده كالصبيه اهون من اغراق اهل السفينه وجماعتك قوم بلا مفصل جيت بتشكترا وقيل معناه أبا جئت شيئا أنكر من الأولين نكران إجا أنكران إجا مصدر طم ترسي معنى أول يعني نكران يعني أنكر من الأولين يعني كرو وكاف إجا ما دستر برداط توني ناسي تجميع قول كرجا أنا ترادي مركي تكوشيتي توني بنابي كتي يعني تجي طبيعي أو شاغي قول كرنا جميع بتشكترة بالنسبة لبالكشتنا الصبيبة لأن ذلك كان خرقا أو قول كرنا كيبو ها يمكن تداركه بالسدي مرب كرة قفات بك هما قوية جميع بيب حسي ورا وان تختار تسال جي قوي آبي زيابك وهذا آبي كشتنا صبيه لا سبيل إلى تداركي جار قادن الصاق كرنا صبيه لا ممكنه فإن قلت أعجبت بيجي ما معنى زيادتين ما معنى زيادتين لك أبدأ أباد ديادا ألم أقول إنك لم تستطيع معي صبرا بشتي غرق جميل إجا ألم أقول لك إنك لم تستطيع معي صبرا بشتي كشبو بشتي قتل صبيل شما لك زيادة كريا قلت زيادة المكافحة يعني مجادلة بحسن موسرة عندي زيادة كريا يعني حسي خضر عندي جرا وكاك بيجا تايم مش بريكو مني تجاكي صوص دا تجوز بخبرات تبقى ما اسم بطابعته
Eydi diya de çavakir tarabu car kişi itiraz kir mete uyarmış kir te go tamam iş bilak kir ya. Eydi ise te itiraz di ki ile loma leke kurum beni go مش منگو منگو تو نکاریم رای داره کی منگو جتارا تو نکاریم آبری جا ویدو ویدا تأکید که یعنی آم بله بل عتابی عتابا لسر حضرت موسی عتاب که حضرت خضر على رفض الوصیتی کت بني وصیتا کو مش تراگوت ترد کی ابی عتابوی دوی مجادلا پیرا مكافعة پیرا زدن که والوسمو بقلة الصبر هم ده بني زيادة المكافعة وزيادة الو بني من قلت زيادة المكافحة وقلت والوسم عطب سر زيادة بابا خشة والله أعلم وسم عطب سر كفت كان بني والوسم و يعني عيبة بقلة الصبر يعني عيبة بالعتاب والوسم أو خشتر بيا والله وانا معطل بس عتابي بخش بما والوسمو قوتيه زيادة المكافحة يعني مجادلة خبيرة زيادتك بتشجي بالعتابي عتابة لدك على ربط الوصية في الوصية متركرية وزيادة المكافحة مكافحة زيادتك تبتش بالوسمي يعني بعيبة ويعيبدار دك يعني ويعني ويعني وي أو مكا يعني وين مجادلوي بعيب وعيبوي ده بيتشي وعيب دار دكه بقلة الصبر ده بيتو إنش قاي إنسان كي بالصبر عند الكرة الثانية الجارة الدية ده جارة الدية ده إيجا لما لكتينه يعني وعيب دار دكه وعيب دار دكه كده بيتو إنسان كي صبرة تبرهن دكه مال أدم والله أعلم ولا وسموني مجرى أول من وسمي أو عطب سب من العتابي بابا جرى مال Evet. Emdi ayet iş buyunun. Emdi iş karım buyunun. Böyle. Kale inseltüke an şeyin ba'daha felak sahibini kad belakta min ledünni uzra. Eğer ez peşti diya işte tişki ku min pırsi indi yabaltiye mıraneke kad belakta min ledünni uzra te uzr liban min kad belakta yani bir geçti liban min uzra ki يعني معذرتك كنت عندي مش خو بقتيني طلبا من دي أبشتي أفجر شيء إدارة بك أبشتي نها عندي تكاري شبكي تكاري مش خو بقتيني بعدها يعني بعد هذه الكرة بعد جرت ديا أول مسألة دي مسألة ديا مسألة كشنا صبي فلا تصاحبني يعني فلا تقاربني تنزي من أبدي وإن طلبت صحبتك أجر من طلبة هواتية تكرجي فلا تطابعني تو يعني بمرة هواتي نكا على ذلك لسر في مسألة هاني وقرئ فلا تصحبني جهات يقولن فلا تصحبني تو هواتي فلا تصاحبني ج باب مشاركية يا فلا تصحبني تو هواتي نكا فلا تكون يعني صاحبي تو نبه هواتي من يعني أم هوا فلا تصاحبني إجاج مصاحبة أم هوا هواتينك يعني تو مرة هواتينك هي يعني كو أزجي طرة هواتينك أو جبال مشاركية إجاج بردا تنبه هوالي من وقرئ فلا تصحبني جاتيا أي فلا تصحبني إياك فلا تصحبني إياك تو منك هوالي خو تو منك هوالي ولا تجعلني صاحبك آمني ولا تو من منك هوالي خو لأني مرة هواتينك منك هوالي خو إجاج وصاش من لدني عزرا قد يعني من لدني عزرا يعني قد أعزر قد أعزر قد أعزرته من لدني عزرا يعني قد أعزرته قد أي لم تبقي موضعا لاعتذاري قد أعزرته ها يعني من لدني عزرا اشترب مدى عزر يعني عندي معزلة نما اشترى مدى عندي عزر نما يعني شيء قد اعزرته يعني عنوان عزري كو تي عزري من قبول بك عندي نما جي عزرها اي لم تبقى موضعا لاعتذاري عندي جي عزر خصنا منك ازي بتش شكلي عزري خش تبقى عزر نما يعني يعني وقرئ لدني بالتخفيف النوني لدني ولدني بالشد
يعني قلاته باش خب شديه اما بتخفيف يجي هات يا اخوان تخفيف النوني ولدني ولدني بسكون الضال وكسر النوني ولدني وصجات يا اخوان بني كقولهم في قول العرب هذه في عضد عدد جاتيه عضد عدد اجا لدني لدني جاتيه يعني شو بحركه ارتوي بحركاتيه ارتوي بسكون اجي ت بني وعن رسول الله صلى الله عليه وسلم رحم الله اخي موسى استحياء رحمه خدين ابراهيم موسى به حيا ولا رقشي من حياتك يعني فقال استحياء فقال ذلك استحياء فقال ذلك شو استحياء فقال ذلك من رحم الله اخي موسى استحياء فقال ذلك من يعني رحمه خدي لابراهيم موسى به يعني قال استحياء يعني قال ذلك استحياء يعني بتشتي قوتي عندي حياك يا يعني قد بلغت من لدني عزرة يعني أبي تشتي عندي يعني قوتي يعني جا حياة قوتي عندي يعني طيب ما بتشتكي كبك كبك عندي ما بحياتك عندي مر ما بناخوزة ما عيب كبكو عندي بخوزة أو بيانسان بيجا حضرت موسى بتشتي قوتي استحياء يعني جا حياة أولارك رابية قوتي تشي قد بلغت من لدني عزرة فلا تصاحبني وقال سبحانه قوتي رحمة الله علينا وعلى أخي موسى رحمة خديه سلموا وإبراهيم موسى به لو لبس مع صاحبه أجدك بهبال يقول هنك ديش الصبر بكرة مسكنيا لأبصر أعجب الأعاجبي أو جلك شيء عجيب عجيبة بديتا لبلي لمك الصبر نكريا ملك أصابكم الله خير كثيرا لبيد راه بصدر سماء تشتكي كو هفال دنگی خو بکن شما و دنگی خو نکر و تشتکی نگو و کیماسی که ما تمام نکر گلی هفالا تمام مالا تا باش خو آواجی آبا هفال دنگی خو نکر نظام سکوت علامت قبوله ها سکوت علامت شیه تت تفضا نمک والله کس دنگی خو نکر